زاخۆ قەزایەکی مەزنی شاری دهۆکە، دەکەوێتە سەر سنووری نێوان هەرێمی کوردستان و وڵاتی تورکیا. لە ڕووی بازرگانیەوە گرنگی زۆری هەیە، سەرجەم ئاڵ و گۆڕە بازرگانیەکانی هەرێم بەم قەزایە تێپەڕ دەبێت. بۆیە گرنگی زۆر بە پرۆژە خزمەتگوزاریەکان لەم قەزایە دراوە و بەشێکی زۆری پرۆژەکان بۆ ئەم دەڤەرە ئەنجام دراوە. بەڵام سەرەڕای ئەنجامدانی بەشی زۆری پرۆژە خزمەتگوزاریەکان دانیشتوانی قەزاکە داوای خزمەتگوزاری زیاتر دەکەن. قەزای زاخۆ لە ڕووی پرۆژە خزمەتگوزاریەکان بەگشتی چۆنە؟ بشكل بخير هاتن سرچو بو قضا زاخو خيراتنا كنال دايت كان كنال كردستان نسبة بروجا و 4 سالت بوده طبعا سراي او غيرنا هاي شو اللي هات يكرني ولو دف دلمنا بس شو اللي هات يكرني شو اللي باجت هتنكرني دف او امكاناتين راسه قالك بجن تونل نبز بزاخيه بس با تونل اكش بروجيت مظن بود وصالات هات تمام كرن دي ساركو قال زاخو حتى ناف زاخو اوجي يا تشبوي و اوور پاسا زاخو وصالات خلاص بو و پراخاني اول بره كف بو آرشي هون اوجي راكرو دانا و اوجي تشبوي فك زده بول هندك جاده دينو باجريت هات نتشكرن و شو لك قالك جيبوا أوبي وهتناكلي أرشيت أوبي مشابون بس بروجي ما يباج بو يسركي بس مشكلة شبكات عندك كين بالمحلة وخلالها بون بس الدف إمكاناتين شو البوابة يهاتيك المركز زاخو وإلا الناحية ما عندها مشكلتين يتأوبي ويتأوبي هيش تشولتنا كنا مجموعة مدرسة مثلا هدنا تمام كنا هدنا راس هدنا بري 4 سالة اگر شهر داعش وقيرانا دراي بواسون او جت افصل دو 5 مدرسة شو هدنا تمام كنا وخلاص بونجندك اك يومي او حتى 10 جاكي دي خلاص بيتن كبتت كاري دا و بو كهرباء جي كهرباء ما جي عام يعني حالنا بحال بارزگاه دروكي همية چند بواتيت لدنا ماجي بس ومستقبلي ما هشتو البر بوزاخو بو كهرباء چمكو اگر كهرباء فول جبهتن بو قضا دوكي بو بارزگاه دوكي همية بو قضا زاخو ام نشن بچوا ساعت بدينا خلقه چمكو محطات ما يهي الفيري و تبيو محطة دونا بس ربطوا القل محطة دي الكوشة او بروجي بيش نيويوركية وتخطي ذهبو بس بقيراني حتى نكتشوش مبلغ اكيد ده 13 مليار بيت بيجن بو شبكة المحطة ما يزاخو حتى رقيتها كوشة كوشنا بيتن يعني كهرب عام جيبتن هم جوا كهرب نابت روزانة چەند کاتژمێر کارەبا بۆ هاوڵاتیان دابین دەکەن. كان تقريبا انه 8 ساعات كوتيتن إذا جورك خلالك بيتن احتمالك كمتر بيتن درجة بتر درجة كمتر يعني وكي همي بارز جها بس أجر همي جو بشو ساعات وجبهتن تناشي تغذية زاخوب كي بشو ساعات وناشي بداية سبب يشمك أو شبكة نقل كهرباء شكاش بو فيري نكبت يا كوريش تو تشينا كريا وبروجيت مدى طبعا مش بروجيت كبنة بس جيبه جينا كريا وما دو خوزوكي و بلان وزارة الكهرباء دو كوي جيبه جيب كم بو افصالتين أي لروي كرتي تندرستي و قضاياكي چۆنە؟
کارتی تەندروستی ئەی مستەشفەمایەوە باشە مشکلە نینن بەس مشکلە مەچێت کێمی و میلاکی هەی دکتۆرە بێنن هم المركزي وهم الناحية ما كيميو ميلاكي خاصة اختصاصاتها وعلما انه كان ناحية هاي دوسين ناحية ما الدكتورة كوجن اصلا لانينا او بيدفيا الناحية هاي رزقوري الدكتورة يعني هاي بنات جوهرا حتى عشان يكتبوا بيعتبرين كيميو دامونا او جي تشتكي مشكلات دي كما قال لك اورا الفيرهين اف اورا تاثير الكارتمه تندرسي وبرورد هادوكو قالت كان تقريبا مصدو 10,000 اورا الزاخو هاي نفوسا ما بخصوص صادو تشتكي زورا يعني او خدمات تشد بس صادو توزيع بتنبوجي 6,000 قالك يعني ثلثكو نفوسا ما اورا ما يتين مجبوري خدمات بوجبكي او اورا جيت كامبودو ما تشور كامبيتين او اورا اوباول سرمایه، کرباول سرمایه، پاقجیوال سرمایه، پروردل سرمایه، ساخلامی سرمایه، اب همی تأثیر خلقیمت کتن يعني او خدمات تشي بما بكي ثلثك او خدمات بواشد واشياء من خاصة يت ساخلامية بينجح صاد بواشد چونكو باید بنش هدروا با وضع و هنتنا بسرو او بتر توشي نخوش و بنو يعني كابشا مستشفى كم هر نخوش خانه كا زاخوب چیه دبینی صد پنجه مراجعت و خلق آورنه باشە پلان و پرۆژەی نوێ بۆ قەزای زاخۆ چی دەبێت؟ خود ما حتى نكا نظن بوجه نبو يعني ما خطة نتش خطة كدوني بو 4 سال أو بو 3 سال أو مصاركة وما كوتشهل كف مدوية تشتت فر بو متوتك يعني أو بس بونوكا طبعا ما بتشان كوبين كان قال بايز جاي و خطة خويا با 4 سال تين چدانی همی دایره پیوندی دار یتخدمی تایبت ما كون بيمكن دو كوريا خلقيه او تشبيلونا ما هي همي ما يدارشتين طبعا ما همي بيوفاي وقت شپرورده ساخلمیه جاندنه حتی گشت و گذاری آوه که هلا به همي پختک و همی پروژه ما يكون كري وهر ايكيج طبعا تركوا وزارات الخضراء مديرية قوات عمره ما يتكون كنو داينا بويزجه والتلخيص كريم بوفو 4 سالا خط ما يدوي ديف اولوياته طبعا يدوي تسلسل ما يدوي اكا بو مثلا حتى تسلسل ذهب وبرورده بتاكل كابيتشي نبو حتى تسلسل بنجي خط وسط يدونانه ما يد دو پارێزگای ئاوژی دو ئەنجومەنی وەزیران ئەجا دەمێتن سەر ئەو ئیمکانات حکومەتی دەهاتن کۆ دەچی هاتن کە دێشێن بوو وێ خەڵکێکە پرۆژەی دروستکردنی ئۆڤەرپاس و ئەندەرپاسی دەروازەی باژێڕی زاخۆ کوژمە 31 ملیار و 453 ملیۆن دینار ڕێژەی ئەنجامدانی کاری ئەم پرۆژەیە 100% ساڵی جێبەجێکردنی ئەم پرۆژەیە 2015 پرۆژەی فراوانکردنی دەوروبەری پرادەلال و دروستکردنی مەدرەجی ڕۆمانی کوژمەی ئەم پرۆژەیە 990 ملیۆن دینار ڕێژەی ئەنجامدانی کار لەم پرۆژەیە 85%. ساڵی ئەنجامدانی ئەم پرۆژەیە 2019. پرۆژەی قرتاوکردنی شەقامی پارکی ئازادی کوژمەی ئەم پرۆژەیە 30 ملیۆن دینار ڕێژەی ئەنجامدانی کاری ئەم پرۆژەیە 100%.
ساڵی ئەنجامدانی ئەم پرۆژەیە ساڵی 2019. ئەو بودجەی بۆ قەزاکە دابین دەکرێت چۆن دابەشی سەر بە ڕێوبەرەتیەکانی قەزاکە دەکەن. خو حتى نوكا يعني حتى أفصل أجي بوجلك وصابت نبو مجرد سلفا دائرة بيو تشغيلي يعني تشيس بوجانينش وزارة مخصص بو فلان دائرة كو بروجة بيبكا نبو عبا تشاصلة إلا جارك إمكاناتك بشكل با بوجلت ميسا سلفا سلفا دائرة كتك إدارات دائرة خو بيبكا عدا أو كهرب بلدية سلفا توجد كم بنواكي بري نموينة بس يعني شين إدارة خو بيبكن و باجروني شو عندك بروجة بيبكن عندك بارك بيودنا تشكلني عندك جادة بدون بيشد بن كتب ميزانية كأنا بوجلك وبري هابيتن وزارة سالانة نبوحت نوكا بس هانوكا على أساس ذهبيتن وشما هاتي خاصنك وام بروجة خو ديني ما جد دايني دميتن ما مشكلة دي قالك النوف زخو يت مجاريا أبا زخو بجنة جلال ما مجارينا مفتوحا ودرجة تقريبا 6 كيلومتر هنا كم يا جماعة أبا همي بدفي تشكلنا ومبلغ منظم بدفين وقالك بدفي بين تشكلنا ويا فرق شمك هم بو شلون تندرستي هم شلون جون يا باجري هم شلون بتشيك كابنت دو يعني همي ناحية يا خلته بس حتى نكت بوفا مجاريات چنهات يكني و بلانا هيكو تشتكي بقت هر سال جزء جبته چكني دف امكانات كود چهره ئەو پرۆژانەی لە قەزاکە جێبەجێ دەکرێت تا چەند داواکاری هاوڵاتیانە یاخود ماستەر پلانی شارەکەیە و ئایا تا چەند بە دوای داواکاری هاوڵاتیان دەچن. داواکاریات خەڵکێ هەر پلان شوێرێ چێت بیتن يعني هەر دایرەکێ ڕاستە مەسەڵەن کەس دەبێ مە فلان دایرێ من خطا خو بینە بس ڕۆژانە مەسەڵەن دێ خەڵکێ مراجعە دەکات مراجعە فەرمانگەی جدا دەکاتن ئەمە داواکاری هەمیە کۆم دکەین ئەم بەخودەنی ئەولەویتە بدەنە کیشکێ وسطت يعني تكلا يعني همش دو خوازيت خلقنا وهمش بلانا مبخوية ودائما بلانجي طبعا دو خوازيت خلقيت شد بدن حتى ورا عندك بلانت مهدت شتين بترج دو خوازيت خلقنا يعني تمكو دائرة معني بترش ولا خوزان بتظن كوبيت في شنا خلقك اجبان ده شن بمتى دائرة بترش خلقية ظنن بس جزء كي ما ظنجيش بيدفيت خلقية دو خوازت خلقية كم كان سريك وبظن كو تتشب كان ويوفر عنا مثلا ده كده بدو من جودو ما غير كان مختار ده محلومة فلان جودو ما غير كان بلديات ده بتأمد فلان جودو غير كان أم مش شيء باخد هنا أبي جودو كان بترمول سرن مدرسة سر هيا مزقف سر هيا هاتمو شنو خلقه چند سر هيا شاولي دي باخد هنا خوش يدي يعني هكم ما بيخوش مثلا همي جودا چكي بس دي في امكاناتين دائما مراعاتان ديت كان او كولانو جودت بتل هاتمو چون سر هيا ريبا بريت ما يديجي دو خوزا ما يعني خلق زاخو يا اداره زاخو كوندك دولت ما بمن الربابلي يعني ما انه كان وكي قسمانه من الربابلينا او دو خصم هاي بين الجباجي كرن وام نظن كود دست ما بهت ان تشتي بوجهات كان فرمانگاه پاسپورت اتبع كان جوازات البره رزماندي هات كان اشلا وزارتنا خوبه و بنا تكمل دست نشان كري ومبلغ جيبوهات صرف کردن و واجد دست کار کردن بونیجن کنوی بینایتی و داوج کفته کلی او اکش
شولێت گرنگە چکۆ نفوسەوە vêrê gelek e û xelk hemî qesto dihûkê dikin bi vî şûrî di hem zexmsa dihûkekê bit û di hem bo xelkê jî siviktê lê borê we bû vî karî wekî hotûçûya zox mesela qisme eyne midiriye mefruza midiriyek bo çunku ew şûlê vêrê dikin hotûçûya zoxû eynî wî şûlî diket û li dihûkê jî hemî اقسامت قويت كامل كنا إجازة وغيري سيرخون تحويل كي هاد شو لك دو كي بشي مديري عام الزاقو شبكتون السيستم كي إلكتروني بسبب برورة كوكي بس قسمة بوليس الفيري مثلا باشا نو بنيرة ببري مفروض باش بنيرة أقرب ببري چونك هم ده استقلاليتك وخيو معنوي جهة بتو يوم مادي جده بي ده بتشين شو خەڵکی زاخۆ داوای بە پارێزگابوونی قەزاکە دەکەن. ئایا چی کراوە بۆ ئەوەی قەزای زاخۆ ببێ بە پێنجەم پارێزگای هەرێمی کوردستان یاخود ببێت بە ئیدارەیەکی سربەخۆ لە حکوومەتی هەرێم؟ خۆنگی ئەزل بێرە ئەو داخوازی بووم ڕسمی ناوەتیە بەس گفت ئەوەی جێت مەگولت بەنوش خەڵکیە خۆیان فەرە ینی زاخۆ چونکو یۆمەزم بووی خون نەبیتە پارێزگاژی پێدوێ بتە ئیدارەکە سەربەخۆ و داخوازە خەڵکی ئەوە طبعا بتە پارێزگا بەس هەکە ئیمکانات نەبن مثلا چونکو موافقاتت بەغدا و ڕۆن چ پێ بن على الأقل وكي رابرين وكي جرميون بتە ئیدارەکە سەربەخۆ دێ پترشێن خزمەتە خەڵکێکن و دێ پترشێن بۆرێ پارێزگا دووکەی سەبەکەن چونکو دووەم قضاء الباريزگاه دو بجدي مركزي كو ناحية نفوسي با و ناحية شولي با و ناحية قربالة با ديف دهوكي را ورات هتن يعني وراش دهوكي كارت واش دهوكي با بن عرق الإدارة و دي بار دهوكي استفاد بتن و دي بتر خدمات جيبو ورايتا كرن پرۆژەی دروستکردنی پارکی ئازادی لە سەنتەری قەزای زاخۆ کوژمەی ئەم پرۆژەیە 345 ملیۆن دینار. ڕێژەی ئەنجامدانی کار لەم پرۆژەیە 90%. ساڵی ئەنجامدانی ئەم پرۆژەیە 2018. پرۆژەی دروستکردن و نوێکردنەوەی شەقامی ئیبراهیم خەلیل ساییدی زاخۆ ئیبراهیم خەلیل. کوژمەی پرۆژەکە 3 ملیار و 980 ملیۆن دینار. ڕێژەی ئەنجامدانی پرۆژەکە 100%. ساڵی ئەنجامدانی پرۆژەکە 2015. پرۆژەی دروستکردنی پارکی شەهیدان لە سەنتەری زاخۆ کوژمەی پرۆژەکە 1 ملیار و 153 ملیۆن دینار. ڕێژەی ئەنجامدانی کار لەم پرۆژەیە 100%. ساڵی ئەنجامدانی ئەم پرۆژەیە 2016.